بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشیں۔ ہنی 33می درس بارہ سیرہ۔ ما شما زانت پیسریگیں درس 32 قصت چیے؟ اسراء و معراج۔ قصت اسراء معراج یک مزنیں معجزہ اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکرامی کو۔ ہچ پیسرا چشیں پیغمبر یہ اکرام نبیتا، ہاں نبی چہ قیامت روچا۔ پیغمبری اللہ سبحانہ و تعالی ضیافتی بکا چہ بیت مسجد الحرام، چہ مسجد الاقصی۔ پدا امامت ببی، دراہیں پیغمبران امام ببی۔ پدا گوشی من، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی من احساس کتا تنا آرتگے من واسطہ گلاسے شیر، گلاسے روایت عسل او خمر۔ فمن اختار کتا شیر، گوشتی ہدیت و ہدی امتک، تی تو ہدایت سرا و امتی ہدایت سرا، شما اختیار، ہدایت اختیار زورتا۔ ہاں؟ رندا چہ ادا دراتکا مسجد الاقصی، ہمدے یک جاگاہی ہستے، ہمے جاگاہ نشان بیت المقدس، ہمدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج بیتا، نامنی قبت الصخرہ۔ ہمے جاگاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج کتا چہ یہ جاگاہ۔ فقبت الصخرہ یہ جاگاہ نشانے، ہاں، یک جاگاہی بستہ، ہمے جاگاہ معراج جاگاہ ہے۔ فشتہ چہ آزمان، آزمان چہ ہفتمی آزمانا، چہ سدرۃ المنتہی، چہ اللہ سبحانہ و تعالی گوما ہبر کتا، وحی کتا۔ آیا اللہ چمان وتی دیتا رسول اللہ یا نہ دیتا؟ نہ دیتگی۔ بی بی عائشہ جوست کو، گوشتی، یا رسول اللہ، ارأیت ربک، تو اللہ دی چمان وت؟ گوشتی، لا، نور انا اراہ، نور انا اراہ۔ یعنی گوشی اللہ سبحانہ و تعالی نوری بیتا، یعنی آئی حجاب نوری، مزنی نوری بیتا، من دیما بیتا، من نتونو بچارو۔ گوشی مانا دنیا توکا ہچ امکان نیست مردم اللہ بگندی دنیا توکا۔ چو موسی علیہ الصلاۃ والسلام گوشتی، ربی، چی گوا؟ ارنی انظر الیک، یا اللہ منا، چو اللہ ہبر کو، وحی کو، ہاں؟ گوشتی، یا اللہ منا پیش بدار وتارا، ربی ارنی انظر الیک، قال لن ترانی، لن ترانی، تو منا نگندے۔ دنیا توکا امکان نیست مردم اللہ بگندی۔ نہ، لیکن قیامت روچا جنت امکان ہے ولا نیه؟ امکان ہستے۔ یک اکرام جنتی، جنتی مردمان جنت توکا اللہ سبحانہ و تعالی دیدار۔ اللہ سبحانہ و تعالی قرآن گوشی، وجوہ یومئذ ناضرہ الی ربها ناظرہ۔ قیامت روچا دیم خوش رنگ با، وش با، روشن با، یک سبب ہمشی اللہ سبحانہ و تعالی گندا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، سترون ربکم کما ترون القمر لیلۃ البدر۔ اللہ ہنچو کہ گندے شما، چو ماہا، مہتاپ روچا، 14 ماہا چطو گندے، ہاں، لیس دونہ سحاب ولا قتر۔ ہر بہ یہ ماہ روشن ببی، ہاں، و آئی پدا ہاں، نہ جمبر، نہ ہور، نہ استین، نہ ضباب، ہاں، نہ نمبی، ہچی مبی۔ آیا شما گندے یا ماہ نہ گندے؟ گوشت گندی نی۔ گوشت ہنچو شما اللہ سبحانہ و تعالی قیامت روچا گندے۔ للذین احسنوا الحسنی و زیادہ۔ اللہ گوشی ہما مردم دنیا توکا احسان کتا، نیکی کتا، اللہ آیان جواز، جائزہ، آیان مز احسان دا۔ و ہاں گیشتر دا۔ گیشتر چیے؟ اللہ دیدار سبحانہ و تعالی۔ گیشتر مردم، اللہ نزدیکترین مردم ہما مردم، حدیث آتکہ جمعہ و نمازا، ہاں، پابند ببا، محلہ برواں۔ ہاں؟ منازل الناس عند الله برواحهم الى الجمعات۔ برواحهم الى الجمعات۔ و نزدیکترین مردم گو رسول اللہ ببا کجا مردم؟ ہمائی احاسنکم اخلاقا۔ ہما دنیا توکا اخلاق شرترین، نزدیکترین مردم بچہ رسول اللہ۔ کفالت یتیم کنا، اخلاق خوش ببا، ہاں، روی برابر ببا، ابتسامہ ببا، بذل معروف بکنا، ہچ کس اذیت مکن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر نزدیکتر با۔ چہ اللہ لوٹہ وتارا نزدیک کنے، ہاں، پابند بی وتی عبادہ۔ اولی مردم مسیت برو، آخری مردم درا۔ ہاں؟ فگوشی دنیا توکا امکان نیہ، لکن قیامت روچا امکان ہستے۔ بل شرترین نعیم جنت اللہ دیدارے۔ گوشی رندا چہ شو اللہ سبحانہ و تعالی چی فرض کو مسلمانان سر آزمانا؟ نماز۔ نماز۔ اللہ سبحانہ و تعالی گوشت 50 نماز، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پریاد کو چہ پنچ بیتا۔ گوشتی اللہ عز و جل چہ یک منادی، نادى منادی، یک پرشتہ یہ توار جا، هن خمس وهن 50۔ یہ راستے پنچہ، لکن اللہ کرا 50 ہاں۔ ہر کہ پنچے نماز بکن، پورا 50 نماز کو۔ خمس، رندا گوشی رسول اللہ، خمس صلوات افترضهن الله على عباده، فمن أداهن لوقتهن وأحسن ركوعهن وسجودهن كان له على الله عهد أن يدخله الجنة۔ پنچ نماز یہ، ہر کس شان پابند ببی، ہما وقت ادائے بکن، رکوع و سجود و خشوع احکام برابر بکن، اللہ سبحانہ و تعالی وعد لبز یہ انسان جنت داخل کن۔ فہا اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر دیتا، ما شما زانت ہر آزمانا پیغمبر دی، چنچو پرشتہ دی، لہتے ہر ظاہر بی 12 سزا مردمی دیتا، ہاں، لہتے بازی چیزی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ واپس آتک، رند یہ چیز، یہ معراج کدی بی؟ اسراء معراج۔ چہ بازی مصیبتی رسول اللہ دی۔ رند واپس آت، چطور بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ خوشحال بی۔ مردم یک وابی وشیں بگندی خوشحال بی، چطور یہ دراہیں بہ کراماتاں بگندی؟ ہاں؟ یہ دراہیں انعاماں بگندی؟ ہاں؟ فدگ مسئلہ ہستے، لہتی مسئلہ گوشہ، آیا یا رسول اللہ وت ذات شتہ، وت بدن شتہ، ولا بس روح شتہ؟ کامل شتہ۔ کامل شتہ۔ نہ؟ ہاں؟ پورا شتہ۔ ہاں، روح بدن، ہر بہ روح تہنا شتہ واب دابا۔ ہاں؟ اشی ہچ اعجازی نیست۔ نہ؟ ہچ کس انکار نکن۔ کافر ہچ گل نبہ۔ ہچ کس رد نکن چہ اسلام۔ لکن یہ اللہ سبحانہ و تعالی اکرام، ہاں، اسراء بیتہ و معراج بیتہ، روح و بدن۔ ہاں، سبحان الذي أسرى بعبده، یعنی کامل عبد، ہاں، روح بدن اسراء بیتہ۔ و ہر کامل بدن مہ بیتیں، پرچی کافران مزنی، گوشتی مزنی غنیمتی مئے دستا کپتانی۔ پرچی لہتی مسلمان نوک مسلمان بیتن، پدا مرتد بیتن۔ ہاں؟ و ایشی ہچ ہر کس واب گندی، ہاں؟ شما ما بنترین واب گندے، یکی واب گندی آخری دنیا را کہتے، یکی شپا 1000 رند۔ ہاں؟ فإذن اللہ سبحانہ و تعالی اسراء کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روح و بدنا۔ و یہ چیزاں غیبی، یہ چیزاں غیبی چیز، یعنی غیبی چیز معنی چی ہیں؟ تی عقل امکانی نہ قبول کنہ، لکن یہ خبر آتکہ چہ صادقی خبرے۔ ہاں؟ ہنچی خبری آتکہ تی کرا تو ایمان کارے یہ دروگ نہ بندی، اشی خبر صدقے۔ فایمان کارے تو بلی تی عقل قبول نہ کنہ، اشی گوشہ ایمان بالغیب۔ اولی شرط اسلام مؤمنہ ایمان بالغیب۔ اللہ عز و جل گوشی، الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب۔ ایمان کارن غیبا۔ فایمان ہمشے۔ ما شما ایمان کن اللہ، ایمان نیارے اللہ سرا؟ ما اللہ دیتا، پرشتہ دیتگا، قیامت جنت دوزدہ ما دیتا، کتاب پیسریگیں تورات، انجیل، زبور ما دیتگا۔ فایمان دیتگ، لکن ایمان اشی۔ چی، پرچی ما ایمان کارے؟ یہ خبر، یہ علم مارا رستہ صحیحیں طریقہ، راستیں طریقہ، صادقیں طریقہ۔ فہمے سببا بگشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسراء بیتا، ہاں؟ جان و روح درو اسراء بیتا۔ و رند اللہ سبحانہ و تعالی ایمان زانگ بی کجا مردم مؤمنے، کجا مردم، ہاں، مؤمن نہ، کجا مردم ایمان ثابت داری، محکم داری، کجا ایمانی، ہاں؟ اٹلے، شولے، نہ، کلیں ہبرا روتن چو، کلیں ہبرا، ہبر ہمر روچ یک چیزے، ہاں، ایمانی بدل بی۔ نہ؟ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رحلہ آتک، گوشتی من رو حال دیو مردمان۔ ام ہانیہ گوشتی، یا رسول اللہ، حال مدے، مردم ترا دروگ بندے۔ گو ہمے مزنیں خوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی جان توکا، دل توکا، ہاں، رسول اللہ گمبادہ۔ چی واسطہ گمبادہ؟ گوشت بلکہ من یہ حبر کنو، ہما مردم نوک مسلمان بیتا، اسلام پدا یعنی واپس با، شکست با، مردم شکست دے، مردمان گوشگ، حبر، ہاں، گوش بدارا، پدا تأثیر بی آیان سرا۔ ہمے جانبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم کمو ناراحت ہے۔ فدرات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو لوٹے حال دا کئی دی؟ ابو جہل۔ ابو جہل گوا گوشتے، ہاں، ابو جہل گوشتے، نوکے حبر حال نیتی کرا۔ ابو جہل گوشی، بلے ہستے۔ گوشی، چیے؟ گوشی، من بیت المقدس شتگو۔ گوشی، کدی؟ گوشی، دوشی۔ کدی آتک؟ گوشی، پدا دوشی۔ گوشی، محمد، کم صبر کن۔ من بلکہ من برو مردمان گوشم، من باور نکنه، من دروگ بندم، گوشن تو دروگ بندے محمد سرا۔ یہ حبرا تو تونه مردمان، من مردمان جمع کنو، تونه یہ حبرا گوشه؟ گوشتے، ہاں، من تونه گوشنے۔ من دراہیں گوشت، یا بنی کعب، یعنی نہ قریش، ہما قریش پیروک، شما درو بیائے جمع بے۔ و رسول اللہ یہ جاگہ وشتاتا کعبہ کرا حجرہ۔ حجرہ، حجر زانے، حجر اسماعیل۔ ہمیں کسانی حطیم ہے نا۔ درو مردم جمع کش، بیائے، بیائے شما، بلکہ ما ہر بہ چیزے گوشن، شما گوشن من دروگ بندم، بیا محمد زبان وت باش کنے۔ درو مردم جمع بتے، گوشتے، یا محمد، ہمیں حبر تو منا کو، تو نہ گوشے شام؟ گوشتے، ہاں، من تو نہ گوش۔ گوش، بگوش۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من دوشی چوش تگوں، یہ رحلہ، یہ رحلہ، یہ رحلہ۔ گوشی، کدی آتکے؟ پدا ابو جہل گوشی، پدا ہما یکے شپا۔ نہ، گوشی، شما اشکو ہنی نہ؟ ما شما بلکہ باور نہ بیتے شما را ہنی، یہ حبر شما را باور کئے۔ یکے شپا ما ماہ کاملیں تیز بریں، بریں بیت المقدس، پدا ماہ کاملیں کائیں۔ نہ؟ چطور اشی روتے کہتے ہیں یکے شپا؟ نہ؟ فگوشی لہتیا و دست ایر کو سربانا، لہتیا چے کندگا لگے، لہتیا چے سٹی جنگا لگے، ہاں، ہنچو خوش بیتن، خوشحال بیتن۔ رندا گوشت یکے پاد ات، گوشت، تو بیت المقدس ہچبر نشتگے و زندگیا۔ ما شتگیں، یلا مارا بگوشی چے چے نشانی نی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم نشانی گوشگا لگے۔ یہ نشان ہیں، یہ جاگہ ہیں، یہ جاگہ ہیں۔ بس زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراہی ہیں۔ ہما مسیت اشتہ، پدا چہ ہما مسیت معراج بیتہ۔ پدا ہنچین جوستے کو رسول اللہ یہ مناطق ندیتہ۔ گوشی شہ آ جاگہ چی ہے؟ گوشی رسول اللہ من دل توکا پریشان بیتوں۔ فاللہ سبحانہ و تعالی بیت المقدس کامل آئی دیما پیش داشت۔ حدیث بخاری و مسلم۔ ہاں؟ گوشی، فگوشت، فطفقت انظر۔ ما چاروں گوشوں، چاروں گوشوں، چاروں گوشوں، عجیب بیتا مردم۔ برابر ہما وصف، ہما جاگہ، ہاں، ہما گلی، ہما راہ کامل رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگے۔ ابو بکر شما منیتے؟ ہاں، ان گوشت نہ۔ رندا گوشتی شہ دگہ، گوشتی دگہ یک نشانے ہستم۔ گوشتی من ہمیں معراج آئی تو، ہمیں اسراء تو، براق مسوار تو، من دیش مئے قافلہ۔ یہ جاگہ ہا اشان وت ہوشتر گار کتگہ۔ و یہ ہوشتر چو ودا یک جاگاہے بندہ۔ ما یہ جاگہ ہا ایر کپتوں۔ ہما توار جتا۔ درستاں گویا یہ محمد آوازیں۔ اشان درستاں گویا محمد آوازیں۔ و اشان پیسر، یہ ہوشتران پیسر یک ہوشترے چوین رنگے چوین دابینے اشی تیزترین دیما پیداگے۔ یہ ساعت من دیتن یہ جاگہ ہا بند پوشی یہ شمئے کار رسا ہمدا۔ یہ حساب منی گا بند پوشی کان یہ قافلہ رسی، یہ قافلہ توکا چی مان بیتے چی کامل کسے گوشت۔ گوشی شہ چارے، یہ اولی دروگ نہ، ہمیشہ تی دروگ نہ۔ فبرابر ہنچو بی۔ ہما ہشتر پیسر، ہما ہشتر بی۔ پدا جوستے کتا گوشی ہاو، مئے ہشتر یہ جاگہ گار بیتا۔ ما اشکو یکے مارا توار جمع گوا، یہ پورا محمد آوازے۔ نہ؟ فیہ کامل ہم قصہ یہ گوشت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کو۔ بس پیسر یہ ہشتر آیگا، ایشان گوشت ہنی فرصت ما شما چیہ کنے، ہر کس نوک مسلمان آئی سرا تشویش بکنے۔ ہر کس مسلمان پیسری گے آیا شک آئی دل توکا دور بدے۔ فباز مردم ہمیں نوک مردم تا، یعنی مسلمان بیتگا، ہمشان مرتد بیتا۔ ولكن ہما مؤمن ثابتیں، حقیقیں، راسخیں، ایمان سرا، ایمان قوی تر بی، ایمان ثابت تر بی۔ چی رسول اللہ گوشی، من یہ چیز دی، آ چیز دی، آ چیز دی۔ یہ دراہیں دلیل ایمان ہے۔ ہر بتو گوشے جنت چین چیز ہست، مؤمن جنت لوٹی، اگہ دلی گیشتر جنت نہ لوٹی۔ ہر بتو گوشے دوزدہ یہ چیز مانے، یکے مال حرام بوا، یکے یتیمان مالا بوا، چوشے سزا دی۔ گوشی رسول اللہ، ہما مردم یتیمان مالا وران، ڈوک جنن تی دپا، دپا مان بی چہ پشتا در کے۔ آیا چیہ ہر بہ مردم اشکن ہبر تونی پدا یتیمان مالا بوا؟ آر بوا گوشی لاپی ہنچو مزن، نتونی یہ نیمگا بلیٹی، نتونی آ نیمگا بلیٹی۔ چی سببا؟ ربئی وارتا۔ رند تونی مردم ربا بوا؟ یہ چیز رسول اللہ دیتا۔ فشان ایمان گیشتر مضبوط بی۔ چو ابو بکر صدیق۔ آتک ابو بکر صدیق، ابو بکر صدیق گوشی ہر بہ رسول اللہ گوشتا، رسول اللہ راستے۔ صدق، انی اصدقه فی اعظم من هذا۔ مستری ہبر ما اشی باور کنو رسول اللہ، اشی ہبر ما باور نکنو۔ انی اصدق بخبر السماء تنزل علی فی اليوم تترى۔ یکی روچا چنچو برا جبرائیل روتیں کہتیں چہ آزمان من باور کنو۔ فمؤمن ثابت۔ اللہ سبحانہ وتعالی گوشی قرآن، وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ويخوفهم۔ نہ؟ اللہ سبحانہ وتعالی گوشی، یا محمد، ہمیں اسراء و معراج، ہمیں چمان و تودی حقیقی رؤیا، ایشی ما اختبار کو۔ مردمان واسطہ اختبار ہے۔ کجائی ہما ایمان مضبوط ہے، ہاں، ایمان وتی گبلی داری۔ و ہما مردم بے خیر ہے، فائدہ یہ نہیں ہے، آئی بل روتے۔ نہ، وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس، امتحان ہے۔ ليميز الله الخبيث من الطيب، حتی ان خبیثی مردم ظاہر بی و طیبی مردم ظاہر بی، مؤمنین مردم ظاہر بی، ہاں، و شکی مردم ظاہر بی۔ فا اشی معنی، فا اشن یرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت المقدس شو۔ اشی معنی بیت المقدس مسلمانان واسطہ چہ آخر زمان مسلمانان قضیہ ہیں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، لا تشد الرحال إلا إلى ثلاث مساجد۔ گوشی ہچ جائز نہ مردم سفر بکن دگ ملک چہ دگ ملک بروت مسیتی واسطہ الا سے مسیت، مسجد الحرام و مسجدی هذا۔ کجا مسیت؟ مسجد مدینہ۔ و مسجد تا نشتہ رسول۔ و مسجدی هذا و مسجد الاقصى۔ لا تعمل المطية إلا إلى ثلاثة مساجد۔ ہاں، مطیہ یکے سوار بی سافر بکن، بس ہمیں سئیں مساجد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی مسجد الاقصی، یک نماز مسجد الاقصی چنچو نماز؟ 500 صلاة۔ یک نماز تو بکنے مسجد الاقصی پورا تو 500 نماز کتا مسجد الاقصی۔ مسلمان چہ آ وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز کتا مسجد الاقصی رندا امیر المؤمنین عمر بن الخطاب فتح کتا، ہما بری گدر درو مسلمان روان کات۔ یہ راہ کامل بروے، واپس بیائے، تو عبادت توکایا۔ تو بروے چہ بیائے تو، ہاں، مزنی عبادت توکا، تی خطوات محسوبہ۔ تی انفاق کنے فی سبیل، ہر انفاق کنے فی سبیل اللہ عز وجل۔ رند، یہ واقعت اسراء و معراج ہرچے ثبات بی چہ مؤمنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم و دلا دل جم بی، مکہ مردم اگہ گیشتر ایمان نیارا۔ فباید ما یہ دعوتا، یہ اسلاما شوہاز بکنو دگ جاگاہے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک تجربہ کتا یا نہ کتا؟ کو؟ طائفہ۔ طائفہ۔ رسول اولی تجربہ گوشت مرو دعوت خارج مکہ شو طائفہ۔ طائف چطور، نتیجہ چطور ہے؟ شرین نہ ہے۔ چہ مکہ بنترہ۔ ہاں، اذیت طائفہ چہ مکہ مردمان بنتریں اذیت ہے۔ آیان مقابلہ، آیان ہبر، آیان نا احترامی، ہاں، آیان اخلاق چہ مکہ بنترہ۔ ہر بہ یکی چوین تجربہ بی بی آئی زندگی توکا، آیا فکر کن من دگ ملک ایران پدا؟ نہ۔ نہ۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ طریق سرا مستقیم ہے۔ ہاں؟ یہ دین سرا مستقیم ہے۔ قل هذه سبیلی، یہ من راہ ہے۔ ہاں؟ یہ اللہ، ہاں؟ گوشی رسول اللہ گوشی، یہ من راہ ہے، یہ من خط ہے، یہ من نقشہ ہے۔ من چہ ہچ انگاری نہ کنو، چہ اللہ سبحانہ و تعالی امانت وتی گا بزیری۔ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم فکر کو، ما باید یہ دعوت، یہ اسلام انتقال کنو دگ ملکی، بلکہ ودا شرتری مان کن۔ شہ طریقہ چطور؟ کجا ملکا برو؟ ہاں، کجا ملک شرتر استقبال کنا؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی ہنی موسم حج۔ موسم حج۔ و موسم حج وہد زمانہ ہنچو ما شما چطور حج کنیں، رویں مکہ ہا، ہنچو پیسر ہنچو حج کتا۔ کامل جزیرة العرب، ہاں؟ چہ شاما بگر، چہ عراق بگر، چہ یمن بگر، یہ دراہیں جزیرة العرب آتکگا موسم حجا، آتکگا مکہ ہا۔ چہ قبیلہ قبیلہ آتکا۔ ہاں، دراہیں ملکا آتکا۔ فرسول اللہ گوشتی، من دراہیں قبائل سرا تروں۔ قبیلہ قبیلہ تروں من تبلیغ کنوں اسلاما۔ ہما قبیلہ من گندوں دوستی ہا اسلاما، ہاں، ایمان بیارا، کلمہ بیارا، من ہمشان گوں ہمراہ بروں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں طریقہ شروع کو۔ نا؟ کئی دی، چنچو قبیلہ ملاقات کو، چی جواب دا، چی اتفاق بی رسول اللہ گو یہ قبائل۔ انشاءاللہ دیم رندے گوشیں۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.